حضور جي هر ادا نرالي آ، هر ادا. متان ڪو چوئي مان جهڙو آ، مان جو تو جهڙو آ. توکي پگهر اچي ته ڌپ، جهڙو بغل ۾ ڪتو مئو پيو ٿي. حضور کي پسينو اچي ته عطر جي خوشبو. تون ڳالهائين ته وات مان ٿڪون نڪرن، نبي ڪلام ڪري ته نور جون لاٽون نڪرن. تون اشارو ڪرين، ماڻهو بجو سمجهي وڙهي پون، محمد اشارو ڪري چنڊ ٻه ٽڪرا ٿي ڪري پوي. حضور جي هر ادا نرالي آ، ملو ننڊ ڪري وضو چچ، نبي ننڊ ڪري وضو برقرار. حضرت بلال سائين ٿو فرمائي مان آذان ڏني، سائين جن آيا، سنت پڙهي آ هلي پيا، اک لڳي وئي، ننڊ وٺي وئي، مان چميو، يا رسول الله الصلوة حاضر، نماز جو ٽيم ٿي ويو، جماعت اچي وئي، سائين جن ننڊ مان اٿيا، سڌا مصلي تي نماز پڙهايون، سلام مرايو، مون چيو سائين توهان ننڊ پيا آهيو، وضو ڪونه ڪيو؟ پاڻ فرمايو بلال توهان جي ننڊ ٻي آ، محمد جي ننڊ ٻي آ. سبحان الله چئو ته حديث پڙهان. عاشق رسول ٻئي هٿ بلند ڪريو چئو ٻئي هٿ ٻئي هٿ ٻئي هٿ. نعرا ڪيون نهين ماريندا. نعره تڪبير شان مصطفيٰ پگهر مصطفيٰ معراج مصطفيٰ تاجدار مدينه. هي هي پاڻ فرمايو تنام عيناي ولا ينام قلبي بلال منهنجون اکيون ننڊ ڪنديون آهن دل الله جو ذڪر ڪندي آهي. ڀٽائي ٿو چئي تن تسبيح من مڻيو. دل تنبورو جن، تن تسبيح، سڄو جسم تسبيح ڪر، اک اهو ڏسي جيڪو رب چيو، ڪن اهو ٻڌي جيڪو رب چيو، وات اهو کائي جيڪو رب چيو، پير اوڏهين هلي جيڪو رب چيو، اک اهو ڏسي جيڪو رب چيو، ڀٽائي ٿو چئي تن تسبيح. تن، هي ڪوڙيون تسبيحون کنيون وتي ٿو ماڻهو ڦاسائيندو. تن تسبيح هي هي. تن تسبيح. اکيون اهو ڏسي جيڪو رب چيو. جونگل وارا رب اکيون ڏي نه چار شيون ڏسجو. بيت الله کي ڏسجو. ڪلام الله کي ڏسجو، روضي رسول الله کي ڏسجو، اولياء الله کي ڏسجو. پاڪستان محمد جي غلامن جي ڌرتي آ. خدا جو قسم هتي بي حيائيء جو نظام نه هلندو. ٻڌي ڇڏيو. رسي فرمايو شاديون ساديون ڪيو گهٽ خرچ. سبحان الله جو ته حديث پڙهان زور سان مديني واري جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو ٻئي هٿ ٻئي هٿ ٻئي هٿ. شان مصطفيٰ، عظمت مصطفيٰ، ڪرامت مصطفيٰ، مقام مصطفيٰ. الله مان جونگل وارن جي تڏي کي مان ڏيان ڀٽائي ٿو چئي تڏي ئي وڃجي تن جي جيڪي کلي کيڪارين. پائي ڀاڪر ڀائپيء جو ويجهو ويهارين نڪي طلب طعام جي رڳو پاڻيء. ڀٽائي ٿو چئي کڻي نيڻ خمار مان ٻار جو ڄمندو نه اوچتو اک کولي. ڀٽائي ٿو چئي محبوبن جي ميلاد ٿي سائين جن پنهنجون نوراني اکڙيون مبارڪ کوليون ايڏو نور نڪتو ايڏو نور جو سج ته شرمسار پر چنڊ کي به لڪڻ جي جاء نه پئي ملي. کڻي نيڻ خمار مان جا ڪيائين ناز نظر سورج شاخون جهڪيون ڪيون ڪوماڻو قمر تارا ڪتيون تائب ٿيا ديکيندي دلبر پر جهڪو ٿيو جوهر جانب جي ته جمال سان. ڪامل ڪربلا. ڪربلا ۾ آيا نماز ۾ ڪامل، سخا ۾ ڪامل، تبليغ ۾. علي جي اولاد محمد جي دين ۾ ڪامل آ. ڏاڍيان چئو علي علي آ، چئو علي علي آ، چئو علي علي آ. مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪريو چئو ٻئي هٿ ٻئي هٿ ٻئي هٿ. چمن چمن گلي گلي چمن چمن گلي گلي چمن چمن گلي گلي. اسان کان نفرت نه ڪر ڀلي آ هيڏي به حيدر علي علي آ. اسان کان نفرت اسان کان نفرت اسان کان نفرت نه ڪر ڀلي آ. هيڏي به حيدر علي علي آ، ادل اسان ڏي تون به هلي آ، هيڏي به حيدر علي علي. سيد جا ڪامل ڪربلا، هاليجي وارا ڪامل، امروٽ وارا ڪامل، ٻير شريف وارا ڪامل. جنت محمد جي قدمن ۾ آ. جهونگل وارو روزا سڀنين کي مليا، رمضان اسان کي مليو، ڪتاب سڀنين کي مليا، قرآن اسان کي مليو، دين سڀنين کي مليا، اسلام اسان کي مليو، هاء هاء نبي سڀنين کي مليا، پر نبين جو سردار مٺو محمد اسان کي مليو. حضور فرمايو مان پنهنجي امت ڇڏائيندس. يا رسول الله! ڪيتري امت ڇڏائيندؤ؟ اڌ، ٽيون حصو، حديث ٿو پڙهان جهونگل وارا، پاڻ فرمايو، الا ترضيٰ واحد من امتي في النار، منهنجو هڪڙو امتي جهنم ۾، مان راضي نه ٿيندس، سڄي امت ڇڏائي جنت ۾ وٺي محمد پوء راضي ٿيندس. نه گهٻرايو جهونگل وارو، مڙس جي ڪلهي تي آيون. ملا ٿا چون دوزخ ۾ ويندو دوزخ پڻهين ٺهرايو آهي بس ڪر ڪٽڙو. رمضان اسان کي ڏنئي، قرآن اسان کي ڏنئي، شب قدر اسان کي ڏنئي، صحابه جهڙا رهبر اسان کي ڏنئي، عليء جهڙو امام اسان کي ڏنئي، پيران پير جهڙو مرشد ڪامل. پيران پير جا مريد ٻئي هٿ بلند ڪريو چئو ٻئي هٿ ٻئي هٿ ٻئي پيرن جو پير آ پيرن جو پير آ پيرن جو پير آ محبوب سبحاني حضرت سيد عبدالقادر جيلا اڃا رب قرآن ۾ ٿو چئي لقد من الله علي المؤمنين ڪلمي وارو مان رب توهان تي وڏو ٿورو آ واڻين تي نه ڀيلن تي نه باگڙين تي نه ڪلمي وارن تي پڙهو ته سڀئي لا اله زور سان جلسو گونجي وڃي الا الله محمد رسول الله صلي الله. رب ٿو چئي توهان تي وڏو تورو آ. مولا جهونگل وارا پڇن ٿا ڪهڙو وڏو تورو؟ ٻه اکيون ڏنئي، ٻه پير ڏنئي، ٻه هٿ ڏنئي، جان مال ڏنئي، چئي ٿو رب نه اڃا وڏو ٿورو ڪهڙو؟ اذ بعث فيهم رسولا پنهنجو محبوب محمد توهان کي ڏنو آهي. رب ٿو چئي توهان ڏسڻ ئي نٿا ڏيو مون توهان کي ڏئي ڇڏيو آ. ڏاڏيا نه ٿا چئو. ڪنهن کي موسيٰ عليه السلام مليو، ڪنهن کي عيسيٰ عليه السلام، ڪنهن کي ابراهيم عليه السلام. پهوڙ وارا، هي جهونگل وارا اسان جا ڀاڳ ڀلا جو اسان کي مٺو محمد مليو آهي.